السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت ٹھیک ہوسی؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد شاہد، تہاݙے یوٹیوب چینل ایس ٹی شاہد، ایس ٹی شاہد کوں سبسکرائب کرن۔ انشاءاللہ اڄ دی مزیدار تے نویں ویڈیو کرݨ شروع۔ اچھا ویور، اے جیڑھی میری مزیدار تے نکی جیڑھی ویڈیو بݨانا پیاں، تاں ایں ویڈیو دے وچ میں تہاکوں ݙسݨا پیاں کہ جیڑھی 4K دی ویڈیو سی، او تساں چھوٹی سائز وچ کیویں کر سڳدے ہو، فل سائز ویڈیو کوں چھوٹی سائز وچ کیویں کریسو، جیڑھی تہاݙے بٹن والے موبائل تے چلسی، جیڑھی ٹچ موبائل دی ویڈیو سی، بٹن موبائل تے تساں چلا سڳسو۔ جلدے پئے موبائل دی سکرین تے، جیڑھے دوست سکھݨے تاں آ ونڄو موبائل دی سکرین تے۔ اچھا ویور، میں پہنچ ڳیا موبائل دی سکرین تے۔ اتھوں ونڄ کے تے تہاکوں میں ݙکھینا کیڑھا ایپس جتھاں ویڈیو چھوٹی سائز تھیسی۔ تاں ویور، اے جیڑھا کینچی والا ایپس کھڑے، اے والا ونڄ کے تہاکوں پلے سٹور توں مل ویسی، انسٹال کریسو چا۔ تے وت اے تہاکوں میں ݙسینا کہ اتھاں ویڈیو کیویں چھوٹی سائز تھیسی۔ اے ایندا ناں شو تھیندا پیا ایپس دا۔ تے میں کرنا پیاں ویڈیو، ویڈیو میں ڳول گھناں ویور جیکوں چھوٹی سائز کرݨے۔ اے والی جیڑھی ویڈیو کھڑی تھی موبائل دی، پہلے تہاکوں میں چلا کے ݙکھاواں چا فل ایچ ڈی۔ مطلب اوکوں بعد تساں جیڑھا چھوٹی سائز کریسو، اے والا آپشن تے آسو، تاں اتھاں ویور کوئی گانا مانا ہووے تاں آڈیو تھیس نے، تے اتھاں ویڈیو چھوٹی سائز، تاں میں چھوٹی سائز کرنا کیویں تھیسی۔ انتظار ݙیسو، اوکوں بعد چھوٹی سائز اتھاں تساں لیسو، جتنی کریسو 1080 کھڑے تے 720 کھڑے، جتنی سائز دی کریسو، جتنی تساں زیادہ کریسو، اتنی ویڈیو ایچ ڈی تھیسی ویندی۔ تو جتنی تساں چھوٹی کریسو، اتنی تلے کریسو، جیویں کہ میں کرنا پیاں 144 دے وچ۔ 144 میری تھی ڳئی ویڈیو یار، 144 میں لا ڳئی تے ایکوں ہݨ کرنا ہے چھوٹی سائز وچ، اوکوں بعد جیڑھا اے آپشن کھڑے ڈبی والا، انتظار ݙیسو۔ اے ویڈیو ساݙی لڳ ڳئی چھوٹی۔ ویڈیو ہݨ چھوٹی سائز تھیوݨ والی ہے۔ 3% رہ ڳئی ہے، 2، 100۔ پر جیویں کہ میری ویڈیو چھوٹی سائز تھی ڳئی ہے، ہݨ تہاکوں میں ݙکھینا پیاں۔ تساں ایکوں کریسو پلے۔ ݙیکھ سڳدے ویور، ویڈیو کتنی چھوٹی سائز تھی ڳئی ہے۔ تساں آپ اندازہ لاؤ، پہلے کتنی ایچ ڈی چ ہی، ہݨ کتنی چھوٹی سائز تھی ڳئی۔ اچھا ویور، تساں ݙیکھ گھدے، ویڈیو تھی ڳئی چھوٹی سائز، اے والا ایپ نے پیا۔ اچھا ویور، جیویں کہ ہݨ تساں ݙیکھ گھدے، میں ویڈیو کوں چھوٹی سائز کیتے، میں فل ایچ ڈی دی ویڈیو کوں چھوٹی سائز کیتے، بٹن نال موبائل انٹر میرے کول تاں کونی ہے، تاں بٹن نال موبائل تے چلا کے تہاکوں میں ویڈیو ݙکھاواں۔ تے اڄݨ تک ساݙے چینل کوں سبسکرائب کرو، جیڑھے دوست سبسکرائب کرو چا، تے انشاءاللہ ملسوں سویرے نویں ولاگ نال۔ اللہ حافظ، رات کوئی ولاگ بݨیسوں، تے نہیں تاں وت تہاکوں ایڈیٹنگ دی ویڈیو بݨا کے ݙیساں، کوئی مزے دی نواں ایپس گھن کے آساں۔ تے ویڈیو کوں شیئر لازمی کرو چا۔